وطن آلیو، دھی دے محمل دی مہار مولا علی نپی ہے، اچا رنا ہے، رووݨ دی آواز محمل دی سݨی ہے۔ محمل اچ ٻہہ کے آہدی ہے، بابا کݙاں نہ روویں، محمل ٻلھا، میں لہندی ہاں۔ مولا علی رو کے فرمایا، حالی نہ ٹر، ٹرݨا ٻہوں ہے۔ مرحبا، مرحبا۔ اللہ تیری عبادت قبول کرے۔ کوفے دے بازار داخل تھئے، مولا علی دھی دے مخاطب ہو کے آہدن، ملائک پردہ پئے کریندن۔ ٻچڑا عالیہ، محمل دا پردہ ہٹا، سامݨے ویکھ کوفے دا صدر بازار ہے۔ اے بنو قضیب دا محلہ ہے، یہودیاں دا محلہ ہے۔ علی دی دھی رو کے آہدی ہے، بابا چوک تے بازار پتراں نوں ݙسیندن، میں تیری پردہ دار دھی ہاں۔ مولا علی رو کے آہدے، نہ رو، اڄ دھی بݨ کے آئی، 12 محرم نوں پتر بݨ۔ مرحبا، مرحبا، حسین دی ماں راضی ہووے۔ 12 محرم نوں پتر بݨ کے آسے، آہدی رہسے، مینوں ایں ڳلی اچ نہ ݙیوو، میری پیکی ڳلی ہے۔ او میں علی دی دھی ہاں، میں ٻہوں وݙی پردہ دار۔ مرحبا، اللہ تیری عبادت قبول کرے۔ مولا علی دے گھر اچ آئیاں، عورتاں نوں پتہ لڳا، درخواستاں پیش ہوئیاں۔ مولا علی فرمایا، ول ونڄو، اڄاں تھکی ہوئی ہے۔ روندے تے تاں ودے آئے، میں آکھنا یا علی، ݙینہہ دا آرام، رات دا سفر، بھراواں دی سنگت، عورتاں ملاقات دی خاطر آئین، توں آہنا تھکی ہوئی ہے۔ او ٹائم کݙے ڳیا وے جݙاں کربلا توں لے کے شام تک، شام دے بازار اچ خطبے پڑھدی رہی، آہدی ہئی، سجاد میں تھک پئی۔ مرحبا، مرحبا، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ حسین دی ماں راضی ہووے۔ عورتاں ٹر ڳئین، جلد پیا کرداں، ݙوجھی جمعرات وت عورتاں آئیاں۔ مولا علی، سانوں اجازت ݙیو، اساں تیری دھی دی زیارت کرݨا چاہندے ہیں۔ مولا علی روندا کھلا ہے، رو کے آہدا کھلا ہے، رش دی ہلک نہیں، ہک ہک ہو کے آوے۔ او میں صدقے تھیواں۔ ہک ہک ہو کے عورت آندی رہی ہے، زیارت کر کے ٹردی رہی ہے۔ اللہ درجات بلند کرے غلام عباس شاہ حویلی کورنگی والے دے۔ او پڑھدا رہندا، آخری زمرہ عورتاں دا بچا ہے، مولا علی چراغ جلائے۔ عورتاں نوں قریب سݙ کے آہدا، میرے قریب آؤ، چراغ دھی دے قریب گھن آئے۔ عورتاں دے مخاطب ہو کے آہدے، سنڄاݨو، ایہا میری دھی زینب ہے۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ اس وقت آوݨا ہے، دی عزت کرائے۔ مولا علی روندا کھلا ہے، علی دی دھی آہدی ہے، بابا وت میں آساں، میرے 18 بھرا۔ مولا علی رو کے آہدا، بھراواں دا ماݨ نہ کر، بھرا مارے ویسنی۔ وت شہزادی دے قید ہو کے آسے، جݙاں پتہ لڳا تے بھرا مارے ویسن، میں قید ہو کے آساں۔ ہݨ میں پتھراں دا ذمہ وار نہیں۔ علی دی دھی رو کے آہدی ہے، بابا پردہ کر۔ حسن ویر توں ہی پردہ کر، جس رنگ چ میں آوݨا ہے، میں آپ تعارف کریندی ہاں۔ حسن مولا ٹر پئے، دائی نوں سݙس، میرے قریب آ۔ دائی قریب آئی ہے، سر توں چادر لاہی ہے، وال کھولے، خاک رہوائی ہے، دو ہتھ پسے گردن ٻدھے۔ عورتاں دے سامݨے ٹر پیا، آہدی مائیاں میں ٹردی ہاں، میری ٹور پکا لو۔ میں ٻولیندی ہاں، میرا لہجہ پکا لو۔ جݙاں وت میں آساں، میرے ہتھ رُدھے ہوئے ہوسن، میرے کنڈ پچھے بھرڄائیاں ہوسن۔ آہدی رہساں میں اوہا علی دی دھی۔ ألا لعنة الله على القوم الظالمين۔